السلام علیکم مارکا، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ میں تہاݙا اپݨا بھرا صدام حسین تے میں تہاکوں اپݨے چینل دیسی ہرائیں دے welcome آہداں، خوش آمدید آہداں، ست بسم اللہ جی آیاں نوں آہداں۔ جیڑھی ہے نا سائیں، ہائی کینا دکان توں جیڑھا ہے نا میں گھر آیاں، گھروں آیاں جیڑھے ویلے ول وی لائٹ کینا ہئی۔ ہݨ جناب گھر دے ٻاہروں جیڑھا ہے نا اے ݙیہدے پئے وے چارپائی، ایندے اتے آ کے ٻیٹھے ہیں۔ تے اڄ میں تہاکوں آکھے لائٹ کینی تے تہاکوں انجوائمنٹ واسطے نا ہک تہاکوں فنی کلپ سݨاواں۔ اوں کوں پہلے کہ جیڑھے تساں بھیݨیں تے بھرا ساݙے چینل دے نویں ہن، او ساݙے چینل کوں سبسکرائب کر گھنن تے ول تہاکوں سݨوینے ہک فنی لطیفہ۔ اے اساں جیڑھا ہے نا سائیں لوکیشن ڳولیندے ودے ہیں، تہاکوں جیڑھا ہے نا لطیفہ سݨاوݨ واسطے نا بھئی ہک اچھی اچھی تے پرسکون جیڑھا ہے نا لوکیشن ہووے۔ اے جناب الحمدللہ جیڑھا ہے نا سائیں اے اساں اپݨے کچنال دے ٻوٹے تے نال جیڑھا ہے نا اے زبردست لوکیشن جیڑھا ہے نا چھاں چھاں دے ݙیہدے پئے وے۔ گرمی تاں جیویں ہے پئی اے ݙیکھو، لیکن اساں جیڑھا ہے اتھاں کن تازی تازی چھاں دے ٻیٹھے ہیں، ہلکی ہلکی ہوا لڳدی پئی ہے، پچھوں وی آئی پی بیوٹیفل ویو ہے۔ تہاکوں سݨویندے پئے ہاسے اساں لطیفہ۔ ہک ماسٹر عبدالغفور صاحب ہوندن تے او جیڑھا ہے نا ملک توں ٻاہر تعلیم حاصل کرݨ ویندن تے او جیویں ہی واپس ولدن تے کجھ مہینے بعد جیڑھا ہے نا جی انہاں دے والد صاحب the death تھی ویندی ہے۔ جیویں تے ول انہاں دی اتھائیں جاب تھی ویندی ہے، او سکول دے وچ مطلب ماسٹر لڳ ویندن تے اوں توں بعد جیڑھا ہے نا کجھ سال بعد نا انہاں دی والدہ وی وفات پا ویندی ہے۔ تے ول انہاں ہک شیڈول بݨایا ہئی بھئی ہر جمعرات جیڑھا ہے نا میں اپݨے والد تے والدہ دی قبر تے ونڄ کے نا اتھاں فاتحہ خوانی کریندا ہئی، ختم پڑھدا ہئی، تاکہ انہاں دی روح کوں جیڑھا ہے نا ثواب پہنچے، اللہ پاک انہاں دے سارے گناہ بخش کے تے انہاں دے درجات بلند کر ݙیوے۔ تے او اتھائیں کن جیڑھا ہے نا قبرستان دے وچ نا اتھائیں نال دے چرسی ہن، او وی اتھائیں چرس پیوݨ واسطے نا آندے ہن۔ کیونکہ اے پاکستان ہے نا، قبرستان دے وچ جیڑھا ہے نا اساں اے حقیقت ہے ٻہوں گھٹ ویندے ہیں۔ مطلب کوئی قدرے کوئی لوک ویندے قبرستان دے وچ۔ چرسی جیڑھے ہن او تاں سائیں، او تاں روز اتھائیں آ کے چرس پیندے ہن نا۔ تے جتھاں ماسٹر صاحب دے والدین دیاں قبراں ہن اتھائیں نال جیڑھا ہے نا ڄال نما ہک درخت ہئی پیا۔ تے ماسٹر صاحب جی انہاں چرسیاں جو ݙٹھا بھئی ماسٹر، انہاں آکھیا بھئی بھڄ کے ہیں ڄال دے تلے جیڑھا ہے نا آپاں پچھوں لک ڄلدے ہیں۔ ماسٹر صاحب سئیں جیویں آیا انہیں جتی لہائی، جتی لہا تے انہاں ساریاں کوں سلام کیتا، السلام علیکم یا اہل القبور۔ انہاں شایاں آکھیا بھئی یار اڄ ماسٹر صاحب ساکوں ݙیکھ گھدے، ہݨ ڳالھ ماڑی ہے، جواب نہیں سے ݙیندے تاں ول ای مردے ہیں۔ اوں آکھیا ول ٻیا نشے، اوں آکھیا یار جواب ݙینے ہیں تاں ول ای مردے ہیں۔ اوں آکھیا یار کوئی نہیں، تساں جیڑھا ہے نا جواب ݙیو آپیں، اللہ وارث ہے۔ ہوں جیویں آکھیا نا بھئی السلام علیکم یا اہل القبور، تے ہوں نشیاں سئیں ساریاں رل کے آکھیا، اوں آکھیا وعلیکم السلام ماسٹر عبدالغفور۔ ماسٹر عبدالغفور دی تاں جیڑھا ہے نا چھرکی نکلی ڳئی۔ اوں آکھیا اڄ تاں یکے مڑدیاں ہکے لی میکوں سلام دا جواب ݙے ݙتے۔ ماسٹر صاحب دی جناب جتی اونویں لتھی ہوئی تے ماسٹر صاحب سدھا جیڑھا ہے نا جی گھر آلے پاسے تشریف رکھ ڳئے۔ اے صرف جسٹ ہک لطیفہ ہئی، ایں کوں ودھ کوئی شے کائنی۔ ٻیا اے آپاں ٹھیک ہے، گھر آلے پاسے چلدے ہیں۔ کوشش کرݨی چاہیدی ہے، آپاں کوں وی کوشش کرݨی چاہیدی ہے کہ پہلے تاں ہفتے اچ ہک ݙو دفعہ، اگر ہک ݙو دفعہ نہ تاں ہر جمعرات جیڑھا ہے نا اپݨے والدین جنہاں دے حیات ہن اوں کوں وݙی نعمت کائنی، جنہاں دے جیڑھے ہن ایں دنیا توں چلے ڳئے، کوشش کیتی کہ ہر جمعرات جیڑھا ہے نا انہاں دا ونڄ کے پتہ کیتا، انہاں واسطے دعا کیتی، انہاں دی بخشش دی دعا کیتی۔ جیڑھے ویلے اپݨے گھر کوئی خاص مہمان آندے نا، جیں کوں اساں دل نال چاہندے ہوندے ہیں، او مہمان تے آپاں جیڑھا ہے نا کیویں خوش تھی ویندے ہیں۔ اے وی جناب حدیث پاک دے وچ ہے بھئی اے وی ایویں جیڑھا ہے نا انہاں کوں ملݨ واسطے یا انہاں دعا کرݨ واسطے جیڑھے ویلے آپاں اتھاں ویندے ہیں تو انہاں دی وی سیم جیڑھا ہے نا ایہا فیلنگ ہوندی ہے۔ او خوش تھی ویندن بھئی ساݙے واسطے دعا کرݨ واسطے آئن۔ تے اگر او شاید تھی سڳدے، اگر او کہیں عذاب وچ ہن، جیڑھے ویلے آپاں ونڄ کے اتھاں دعا کرینے، تاں اللہ پاک، آپیں تاں گناہگار ہیں، لیکن انہاں اتوں جیڑھا ہے نا عذاب ہٹا گھندے۔ تے ہیں واسطے جیڑھا ہے نا کوشش کیتی، ہیں واسطے جیڑھا ہے نا سئیں کوشش کیتی کہ انہاں دی بخشش دی دعا کیتی، اتھاں کن ڳیا۔ ماحول اتھاں دا ݙٹھا بھئی کیا اتھاں ماحول ہے، اتھاں نشئی ٻاہندے پن، کیا اتھاں کن ٻکریاں ودین تھے، یا اتھاں کن جیڑھے ہن مطلب نال ہمسایاں دے یا علاقے دے کتے مطلب قبرستان دے وچ آندے پن۔ تے ہݨ گورنمنٹ نے اچھا ہک نظام کیتے کہ چار دیواری کر کے نا گیٹ لوا ݙتے۔ ایویں غیر متعلقہ بندہ وی جیڑھا ہے نا جی، ہݨ ایویں اتوں ٹپ کے یا تلوں نہیں آ سڳدا، اوں گیٹ کنوں ہی انٹری تھیندن۔